تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 697. در این برنامه هنرمندان همایون خرم، فریدون حافظی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 697 تک‌نوازان.